روزتون بخیر. خیلی خوشحالم که اینجا میبینمتون. قبل از هر چیز میخواستم معذرت بخوام اگر که موقع داخل اومدن به سینما با این دوستان مواجه شدید. همونطور که میدونید جنبش زن زندگی آزادی در تاریخ 16 سپتامبر سال 2022 با قتل حکومتی مهسا ژینا امینی توسط پلیس گشت ارشاد آغاز شد و این جنبش که با خواستای حقوق بشری شروع شده بود خیلی زود به تبدیل به یک جنبش ملی بر ضد تمامیت رژیم آپارتاید جنسیتی جمهوری اسلامی تبدیل شد. Kjære alle sammen, velkommen. Kvinnelig frihet-bevegelsen startet etter nyheten på drapet om Mahsa Jina Amini, en 21 år gammel kvinne, den 16. september i 2022. Dette ble utført av moralpolitiet, og denne bevegelsen, som opprinnelig hadde et menneskerettighetskrav, utviklet seg raskt til å bli en nasjonal kamp mot hele apartheid-regimet til den islamske republikken Iran. ما در شبکه ایرانیان نروژ خیلی خوشحال هستیم که امروز میزبان شما عزیزان هستیم و در کنار شما قرار است به تماشای مستند در چشم آزادی در کنار خانم پانتا مدیری تهیه کننده و کارگردان این مستند بشیم. Vi i Norsk Iransk Råd utrolig glad og beæret for å ha dere som gjester i dag, sammen med noen av ofrene og heltene fra denne bevegelsen her i Oslo. Sammen skal vi se dokumentaren I frihetens øyne, sammen med regissøren Pantea Modiri. خوش آمد میگم خدمت شما قهرمانان وطن، شجاع‌دلان. لطف کنید به افتخار این بچه‌ها دست بزنید. همچنین پانتا مدیری عزیز که زحمت کشیدن تشریف آوردن. در بینمون ژورنالیست داریم، اکتیویستایی از کشورهای افغانستان و عراق تشریف آوردن در کنارمون و فعالان حقوق بشر در بینمون هستن و خیلی خرسندیم که همه شما دوستان عزیزان تشریف آوردین، زحمت کشیدین و روز یکشنبه‌تون رو گذاشتین که در کنار همدیگه باشیم. Vi ønsker dere hjertelig velkommen, dere fedrelandets helter som har jobbet med dokumentaren I frihetens øyne. Spesielle gjester, menneskerettighetsaktivister fra flere land, journalister som til stede, og alle dere kjære som står sammen med oss og våre venner I Norsk Iransk Råd gjennom hele den revolusjonære oppstanden Kvinne, liv, frihet. شما عزیزان دعوت میکنیم که بعد از تماشای فیلم با ما باشید با دو پنل اول همراه با کارگردان و تهیه کننده خانم مدیری و بعد از اون یک پنل داریم با قهرمانان ایرانمون که واقعا هنوز بوی ایران میدن در کنارمون خواهند بود و دقایقی کنار همدیگه با همدیگه گپ و گفتی خواهیم داشت. Vi inviterer dere til å bli hos oss etter filmvisningen på 2 paneler. Et med filmskaperen og regissøren, og et med de modige aktivistene og ofrene for regimets vold. Takk. بارها با خودم مرور کردم که چرا زد، واقعا چرا زد. اون از ترسش بود که زد، اون از همین دستگاه خالی ما میترسید، از هممون الان از مزار شهیدامون میترسه. ولی چطور؟ ولی ما اصلا بیرونی شدیم، ما اصلا منو حسین آب بین خواهی همه که شدم همین وضعیتش هم میدونم بزنی الان خوب بشته شدیم. نمی‌کنی بتونم ببرنت یه جای دیگه. یعنی چرا اینطوری میکنی؟ وا دردش نمیاد تخلیه بشه بهتره. خب تخلیه بشه بکن چی بشه؟ دست نکن مثل منم دست کرده بودم با خودم. خانم پانتا مدیری خیلی خوش اومدین. خیلی خوشحالیم که در کنار خودمون داریم شما رو.
و من هنوز تحت تاثیر فیلم هستم با اینکه دیروز هم دیدم و امیدوارم که این صدا توی کشور دیگه هم شنیده بشه چون اهمیت خیلی زیادی داره. Vi ønsker gjerne vi vil gjerne ønske deg velkommen, frøken Modiri. Det en fryd å ha deg her som vår gjest, og vi utrolig takknemlige for at vi tar deg tiden til å gi oss innsyn og bakgrunn i denne veldig rørende og utrolig viktige dokumentaren. Det første spørsmålet vi har til deg selvfølgelig om motivasjonen og inspirasjonen for å lage dokumentaren. Så hva var det som fikk deg til å ville lage dokumentaren? Var det en spesifikk hendelse eller øyeblikk i kvinnelig frihetsrevolusjonen som inspirerte denne? سوال اول ما این هستش که انگیزتون چی بوده برای ساختن این مستند؟ یه اتفاق خاصی بوده توی جنبش؟ مسئله دیگه بوده؟ سلام به همگی، سلام به همه شما عزیزان در نروژ، ایرانیان عزیز، نروژیایی که در بین ما هستن. ممنونم از اینکه اینجا هستید. میدونم که دیدن این فیلم سخت بود، دیدن این وقایع که خیلی حقیقیان و انقدر غیر انسانی در برابر انسانهایی که با این فداکاری حق طلبانه به خیابون رفتند. دیدنش سخت بود. Tusen takk alle sammen for at dere her i Oslo. Alle norske, alle iranske som til stede i dag. Vi fullstendig klar over at denne filmen var vanskelig å se på. Det en tung film å se med det umenneskelige oppførselen som har hendt med disse menneskene og hva slags urettferdighet som har blitt begått mot dem. انگیزه من برای ساخت این مستند همش انگیزه اون جنبش پر از اون جنبش الهام بخش بود که از همه چیش، از همون شروعش انقدر پروگرسیو بود، انقدر المانهای جدیدی نه فقط برای ایران که خب برای ایران بله داشت، برخلاف همه آنچه بود که 40 سال یک رژیم استبدادی مذهبی تلاش کرده بود که در رگ و ریشه این جامعه کنه و این طغیان انقدر پروگرسیو بود که همش الهام بخش بود. Hovedinspirasjonen var jo den store revolusjonen at det kom såpass mye nytt, både i en sånn 40 års gående revolusjon, men også fortsettelsen av de ulike urettferdighetene som var blitt begått. علت این که آسیب دیده های چشمی رو انتخاب کردم گسترده بودن این جنایت بود، همون حکمی که به کوثر گفته این یک حکمه و توی چشمش زده، اون حکم باید به چالش کشیده میشد، باید نشون داده میشد که این یک حکم بوده و این انگیزه هم بود و انتخابم هم به خاطر این بود که نشون بدیم که چقدر این انقلاب، این جنبش زن زندگی آزادی سراسری بود، چقدر دایورس بود و چقدر سراسری در تمام کشورمون بود و همه بچه‌هایی که توی این فیلم بودن از جاهای مختلف ایران بودند. Grunnen til at hun valgte den fremgangsmetoden med å velge de som har blitt skutt i øyet, blant annet for å bevise hvor synlig og hvor inhumant det har vært, og for å vise spredningen over at det ikke bare et sentrert sted hvor dette skjer, det spredt ut over hele landet, og det å vise frem stemmene til de det gjaldt. Neste spørsmål, nå har du gått litt inn på det, men det publikum lurer på jo valget av karakterer og fortellingene deres. Du valgte jo blant annet de som ble skutt i øyet. Det fortsatt veldig intime temaer som alle kanskje ikke helt komfortable med å dele. Så vi kan snakke litt om var alle villige
til å dele sin historie. Og når du selv snakker om variasjon og spredningen, det er en veldig variert rollebesetning, og folk kommer med ulike bakgrunner. Var det noen problemer dere møtte på når det gjaldt ulike perspektiver, og eventuelt hvordan håndterte dere dem? سوال بعدی مربوط میشه به انتخاب شخصیت‌ها و روایت‌ها. خب یکی از اون اساسی ترین کارهایی بوده که مسلماً انجام دادیم و سوال این هستش که چطور این سوژه رو انتخاب کردیم؟ آیا همه مایل بودن روایتاشون رو به اصطلاح روایت کنن و چه چالش‌هایی شما داشتید؟ به هر حال اینا پیشینه متفاوت داشتن، عقاید متفاوتی داشتن. حالا بر اساس اون چطور شما تونستید مدیریت کنید؟ بله، من فکر می‌کنم که بعد از اینکه بچه‌ها از ایران خارج شدن دچار اون فضایی شده بودن که یه مقدار تفاوت خطها باعث شده بود یک کم بهشون منتقل بشه این مسئله، ولی خیلی سریع با همدیگر رو دیدن و همدیگر رو پیدا کردن به خودشون اومدن که نه اصلا این مهم نیست. حتی اینو توی آخر فیلم هم میبینید که دارن میگن که اصلا مهم نیست. حتی یه جایی که حالا خیلی از بخشا به خود نمیشه گذاشت، باید انتخاب بکنی. یکی از چالش‌های مستند هستش که تو نهایتاً مجبوری انتخاب کنی که چه قسمتی رو میخوای بذاری، چه قسمتی رو نمیخوای بذاری، خیلی پرکتیکلی به خاطر زمان. ولی اونجا حتی پوریا میگه مگه ما وقتی که رفتیم توی خیابون از هم میپرسیدیم که تو مگه اصلا برای کسی رفته بودیم که میخواستیم آزادیمون رو به دست بیاریم، میخواستیم ایران رو آزاد کنیم، پس چرا الان باید مسئله باشه؟ اصلا من نمیخوام بدونم که تو به کدوم خط فکری تعلق داری. و این بود، اونجا بود که به نظر من خیلی مشخص، خیلی اکسپلیسیت و هم گفتن که ما اصلا برامون مهم نیستش که تو به چه خط فکری اعتقاد داری. Ja, det var jo etter at de hadde kommet seg ut av landet, så var det jo fortsatt mye som de sto fast ved. Men etter at de fikk møte hverandre og kom sammen og delte sine historier, som dere så også i dokumentaren, så var det jo enigheten og prioriteringen om hva vi har vært igjennom, og vi gikk ut i gatene for frihet. Vi gikk ikke ut i gatene for noen eller for å protestere på vegne av noen. Det var for en felles frihet. Og hvis de hadde vært i gatene ellers, så hadde jeg ikke spurt deg hvor er det du vil ende opp. Det er friheten vi kjemper for, og resten er det som jeg blir enighet om. Måten dokumentaren har blitt filmet på, den handler om mer enn bare personlige historier. Det er ikke fokusert på å gjengi de individuelle historiene. Så vi lurer på hvorfor du valgte denne tilnærmingen. مستند فراتر از این روایت شخصی و در حقیقت تلاش میکنه یه تصویر کلی تری رو نشون بده. سوال اینه که چرا مسیر انتخاب کردید؟ فکر میکنم این مسیر اول همون راه اول بود که در واقع احساس میکردم که این همون مسیری بوده که شروع شده بوده و دوباره انگار باید تو همون راهش بیفته. حداقل برای من اینطوری به نظر می اومد که این مسیره که خود جنبش هم این مسیره که یعنی شاید منحرف شده، شاید به اینجا رفته، شاید سرکشی کرده به اون طرف کشونده شده، ولی نهایتا همین راه خروشان میانه است که میتونه نهایتا به هر تغییری، همونطوری که این اتفاق افتاد، اون همه بدون اینکه فکر کنن که الان قراره که به کدوم گروه تعلق داشته باشن توی خیابون رفته بودن. پس چرا دوباره تو همون مسیر نیفته که با یه موج خروشانی بزنه و این حکومت استبدادی که میخوان از دستش راحت شن و بلکه از بین ببره. Måten denne dokumentarideen startet på var akkurat det samme, og de har fortsatt i samme veien, som er at det er inspirert fra selve revolusjonen. Altså
når folk gikk ut i gatene, så brydde seg ikke om de tilhørte den ene eller andre delen. Revolusjonen i seg selv omhandler ikke enkeltindivider, det omhandler et samfunn. Og det er samme type fremgang de ville få frem i dokumentaren. Og så må vi ta litt om kunstens rolle i motstand og bevisstgjøring. Fra ditt perspektiv, hva mener du, hvilken rolle spiller film og dokumentarer i bevisstgjøring og sosial endring? Tror du akkurat denne kommentaren kommer til å ha en spesifikk påvirkning? سوال بعدی راجع به نقش هنر در مقاومت و آگاهی بخشی. کلا نظر شما چی هستش که سینما و مستندسازی میتونه نقشی داشته باشه در این زمینه؟ فکر می‌کنم این واقعا این سوالیه که مثل هر جامعه‌ای شهروند مسئول در هر بخش جامعه که فعالیت داره میکنه میتونه نقش خودش رو ایفا کنه و این شهروند مسئول دیگه مهم نیست الان در بخش هنر داره فعالیت میکنه یا حتی کار هنری نمیکنه یا یک فرقی نمیکنه. یعنی واقعا من نظرم یک شهروند مسئول یا حتی در مهندسیش، همونطور که مهندسی اخلاق مهندسی وجود داره، اون شهروند مسئول باید بتونه کارش رو انجام بده. فکر میکنم این سوال یه مقدار کلیه که بیشتر میشه از نگاه فلسفی بهش نگاه کرد، ولی کوتاه بخوام جواب بدم اینه. بله. Ja, det bare samfunnsoppgaven til folk. Altså en kunstner oppnår sin samfunnsoppgave ved å bidra til samfunnet på å lage dokumentarer eller filmer. En ingeniør gjør det ved sin ingeniørarbeid. Det samfunnsbidraget, og det påvirker samfunnet på den måten den ment å bidra med. For å fortsette litt på det samme, litt ut av det filosofiske. Innvirkningen på samfunnet. Altså, var målet med filmen kun å gi deltakerne en stemme og gjengi deres fortelling? Eller håper du på å påvirke en offentlig reaksjon og holdning? Vil du ha en reaksjon ut av det? در ادامه سوال قبلی، سوال این هستش که هدف شما از ساخت این فیلم صرفاً روایت این داستانا بوده یا اینکه انتظار دارید رو نگرش عمومی جامعه هم اثر بذاره؟ هدف من این هستش که یه مقدار این دادخواهی باید صورت بگیره، accountability، و مسئله دومم این هستش که غربی ها باید این رو ببینند. علت زیرنویس انگلیسیش هم همین بود، به خاطر اینکه نشون بدیم که ما از یک حکومتی که این خصوصیات و مشخصات رو داره، مردم ایران عبور کردن ازش، نمیخوانش. نسل جدید همچین چیزی رو دیگه نمیتونه بپذیره که به خاطر اینکه به امام حسین توهین شده به صورت شلیک بشه. و به همین خاطر غربی ها خودشون هم توی که کشورهاشون سر این مسئله کوتاه نیان و با ایران هم مذاکرات و لابیگری نکنند، با جمهوری اسلامی ایران. Det jo for å stille folk til ansvar, først og fremst gi dem en stemme, men også ansvarsgjøring. Men mest for at Vesten skal kunne se at det et sånt regime vi har å håndtere. Det de som kjennetegnene, det det som kjennetegnet i samfunnet der nå, og det det den yngre generasjonen ikke kan stå ved lenger. De forbi det, de vil ikke ha det lenger. Og at det uakseptabelt og uaktuelt å godta, og at en fornærmelse mot en imam skal resultere i å bli skutt i øyet. Det vi langt forbi, og det trenger vestlig verden å forstå når de står og forhandler eller begår samarbeid med det islamske regimet. La oss også ta litt om det vi virkelig lurer på, som dokumentarens fremtid og videre prosjekter. Har dere planer om å fortsette med sånne historier i de kommende filmene? Og hva eventuelt neste prosjekt?
خب این مستند یه قسمتی از جنبش رو به تصویر کشید، روایت ها، ولی خب تعدادشون زیاده. حالا سوال این هستش که آیا شما میخواید ادامه بدید، مستندهای دیگه ساخته میشه در این رابطه و در کل پروژه بعدی چیه؟ مستند که واقعا در دست دارم اتفاقا، ولی اینکه بیشتر عاطفی و شخصیه برام که این صدا شنیده بشه یا واقعا این نهایتاً آیا بیش از همین فیلم تأثیری برای اینکه دادخواهی کنیم و اکاونتبیلیتی کنیم و ادوکسی کنیم توی جوامع بین المللی، آیا بیشتر از این تأثیر دارن نمیدونم، ولی مادران دادخواه به نظر من حقشونه که صداشون شنیده بشه. مادرانی که مادر ابوالفضل که پسرش 6 ماه ذره ذره پیش روی چشمانش جان داد و مرد، یا مادر ابوالفضل آدینه‌زاده دیگه‌ای که توی فیلم گفتن که ازش تازه پول بیمارستان هم میخواستن که بتونن جسد تحویل بدن. این مادران دادخواه دلشون پر از درده و باید صداشون شنیده بشه، حقشونه. Det dokumentarer som man holder kjært, og selv om påvirkningen av dem, altså mengde av dokumentarer, man må se an hvor stor påvirkning de har om man bare lager flere og flere. Men når det gjelder å få stemmene hørt, så det mødre som krever svar, som de som fortjener å bli hørt, neste stemmer som virkelig fortjener å bli hørt. Det ble jo nevnt i dokumentaren for eksempel av flere mødre som måtte skrive av ansvar for å slippe å betale sykehusregninga, eller en mor som må se sin sønn dø sakte i 6 måneder. Så neste kommende prosjekt mest sannsynligvis dem som får stemmen sin hørt. و یه مقدار این مسئله که این تمام این بچه‌هایی که دیدین، حالا خودشون صحبت میکنن اونهایی که اینجا هستن، ولی اغلب اونهایی که کشته شدن، متین منانی که توی فیلم دیدین 2 تا چشاشو از دست داده و اون آهنگو خوند، اینها فداکارترین بچه‌ها هن. ابوالفضل آدینه‌زاده از 14 سالگی کمک خرج خونه بوده، میرفته کار میکرده این بچه. متین منانی پدرش بنا بوده، از روی در اثر یک حادثه و سانحه کاری از نردبون میفته و از کار افتاده میشه و متین منانی گلارا بوده وقتی که میرن تو خیابون و 2 تا چشماشو میزنن. من خیلی دوست دارم متین بعداً گیتاریست میشه، تو همین 2 سال اخیر گیتاریست شده و من وقتی که شنیدم گیتار میزنه، یعنی یه ویدیویی ازش دیدم و بعد ازش خواستم که برای این مستند موزیک بخونه و این بچه‌هایی هستند که زحمت کشن، بچه‌های تنبل جامعه و تنپرور جامعه نیستن. اینا حقشونه و باید بهشون کمک بشه. De som var med i filmen nå får vi høre litt om litt senere, men det også flere som ikke har blitt inkludert, og det folk som absolutt fortjener å få stemmen sin hørt. Det snakk om en gutt som har begynt å jobbe siden han var 14 og hjalp til hjemme, og en annen som har bidratt med familiens økonomi siden han var barn. Det så stor antall med folk som fortjener å få stemmen sin hørt, at det vanskelig å velge, og det flere som må få stemmen sin hørt. Det ikke snakk om samfunnets late unger som bare forventer å få ting servert på en sølvfat. Det hardt arbeidende mennesker som har blitt begått en urettferdighet mot, som fortjener å få stemmen sin hørt. روی دست پارسا قبادی رو دیدین نوشته بود لیبرالیسم. وقتی که بهش شلیک شده 17 سالش بوده و الان هنوز 20 سالش، یه ماه پیش 20 سالش شد. و علتی که الان اینجا نیست پارسا به خاطر اینکه چشمش تخلیه شد. چشمش 1.5 ماه پیش تخلیه شد. Ja, på Parsa sin hånd så vi at det sto liberalism
på hånda. Han var 17 år når han ble skutt, og han ble 20 for noen dager siden. Så grunnen til at han ikke kunne være her var på grunn av operasjonen. De endte opp med å måtte tømme øyet hans. Han hadde ikke mulighet til å komme i dag, men det er sånne folk det er snakk om som vi må høre om. پارسا یه پسر کرد ایرانی ملیگراست و توی زلزله کرمانشاه هم بوده. یعنی وقتی که زلزله آمد یادتونه دیگه کرمانشاه. زلزله کرمانشاه هم این پسر در 15 سالگی تجربه کرده. Ja, han har opplevd allerede jordskjelv som 15-åring, og han har gjennomgått så mye allerede. Ja, مرسی از شما عزیز دل. صمیمانه تشکر میکنیم از اینکه حضور داشتید و کمک کردید که به اصطلاح بتونیم عمیق‌تر به این مستند نگاه کنیم و اون انگیزتون رو بهتر درک کنیم.